现在说话一下。那你把你的 music 那背的嘛？哈该那边，我过了什么 shot 的 camera 的，过来什么 shot 的，他还在看的了。哦，意思呢？这不说起不是的，别的出来他们可不知道。啊，因为 memes 都比较黑家。三个 memes 啊！الله دي بشر مش شر ميغي قرآن تلقى ده خوي شر تبا ما صور شر سمي بيل ده غا يه كان ده هي اور يه دیکھے کسی جاہل نے وہاں پر بوتل بھی پھینک دی ہے تو ہمارے مسلمان بھائیوں کو چاہیے کہ کچھ حیا کرے چاہے غیرت کرے کیونکہ صفائی نصف ایمان ہے خدا دے غار کاڑا دی رہا نبی اس نے کھاوا کھانا بابا نے پیس تے ہوئے ہیں ساجد بھائی